سلام كم يتوعلو كبرات تخطاتلتي فنو إير تي في نلو مقدام 27 ميازيا قطر استدالوه حفشاوي زيناوي مسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زعدم أمانيال الأزاري بغندي نبطاتو كنفلم أمبسادر سمر رئيسهم مس منيستر قديات وصاي إثيوبيا تراقبهم أب عسب وعلى بهلا ورشات خايدهم أبزوادو بنقدت بقول سرعة تمرتي زملكات سمينارات نمهران توحيبهم قال أي وعلى قطبة ويتبقوا حد قناة حد مقداب تشاينا كان علهم قدماي منيستر جابان بأمريكا يسرح مبصحي في تسمع لهم بريزيدنت فرنسا ناي تقاوم وسلفتات من هداء سقمتات كم زوا سدافليتهم أرستازينا تقاطعوا لسنحكم زرزراتي سعب أمبسادر إيرترا أب فدرالويت ديمقراطيويت ريبابليك إثيوبيا أتو سمر رئيسهم مس حدش منيستر قديات وصاي إثيوبيا أتو قدو أندرغاچو ترخيبو أب معزاز كلتاوي زمدنا زاتيوم أبتي بعسران حموشتين ميازيا أب أديس أبا هنسا منيستري قديات وصاي إثيوبيا زيتقبر ركب منيستر قدو إيرتران إثيوبيان كم أحاتن قربابتن لؤلاوين حقرات حبراوي ربحتات أبي زدنفع مدبات بحبار كسرحة نبر مخانو بمتقاس نأدمع النت نايت تجمير زلون درو عبي أدنقوت زرخبن مكررابن مرددان أبرتعكا مسرح ربحقو كينيو كلتين حقرات كم زخير قليسوم أبي مونغو بريزيدنت إسياس أفوركن قدماي منيستر أبي أحمد نزلو محزنتن مرددان نكلتي حزبتات لعول ناي سلامن معبالن تسفا أسنيقو كم زلو استغسه منيستر قدو زيادة نمعزازو معباي كم زقبا أغنزيبوم أمبسادر سمر رئيسهم بوغنو كلتيهم مراحتي زوسدوه تبع تاريخاون استراتيجيكاون حرياتات ناي سلامن تسفان بري أرحيو كم زلو بمحبار وطاوي التحساسبان منفسن وطاو فرس لزركبو نزي تبقاقي سزلو بوطاوي أكايدا مدنفعو نزي تخسره عدلات أبحث إرقيزيه زي درع عبي لوطي كم زركبو صنع منو تقليسوم أبتركب بوغن إيرترا قداماي صحفي إمباسي إيرترا أتو هاتوم زرأي بوغن إثيوبيا دما منيستر دي إيتا أب منيستري قديات وصاي ويزرو هيروت زمنن دايركتر بيت صحفت منيسترن ترخيبهم نيروم معقابن موراسن باهلي نحد أكل تراي زي قدف هاقراوي إماميوم سلازوخنا دما بكبابيو عبي أدهبو تواهيبو يسرحلو اللوم أب عسب استخيد وعلى بهلاوي ورشا أكال نايزين اتفتاتيوم وكيل إرينا أحمد داني محمد نزدالو تصبصاب موسى بخرز ينك أربايوم ممحدار زوبادو واقع بحري ياتاو بهلنا مسرت وانتنان هلا ونانين بزبل تيما نعقاب بهلاو ورشات الزحجز وعلا بعسران 24 ميازيا أبكتم عسب أكايدوم أبتي أزاز حيل بحري إرتران مبرقاو جنبارن ميجر جنرال حمد محمد كاريكاره أما حدار زوبا أمباسادر محمد سعيد مانتاي سلطان رحيتا عبد القادر داود حلفت أكلات منجستي عبيت عدن أبهال زنوطفو قدساتن زتساتفولو وعلا نرقيقن نقراون بهلا ورشات الزقلس مصنعتا ورقات قريبوم وانا دايركتر كفل بهالن سبورتن زوادو واقعي بحري ويزورو حوا محمد أبزس معتقال اتو وعلا نتقنا زي تبربره هابتام ياتاو بهالن لمدن نمبربارن نابتكات ولدون مسقارن زحقز سقومتتات نموسات زحقز مخانو بمتكاس اتعمام بقندو ابتران اوركتون حبرتسب سلازمركوس بودات كسرحلو الزخاقيرام أبت زوبا أب معقاب أقراب انسسا زقدام قرصتاتن مكلخال بكالان زولو حيالن بأب نزد كاسن بهالي زيادة قوسكوسن كسرتسن بمصنعتي كدقافن كمزي سفحن أمدبات مرتعاتي دوما كسرحلو أقداسنوتو عزوز مخانو أنا تيرام
ኣማሓዳር ዞባ ኣምባሳደር መሐመድ ሰዒድ ማንታይ በወገኑ ኤርትራዊ ሃገራዊ ባህሊ ናብ ተካእቲ ወለዶታት ብግቡእ ክሰጋገርን ክዕቀብን ግደ ናይ ነፍሲ ወከፍ ዜጋ ከም ዝኾነ ብምጥቃስ መደባት ዕቃበ ባህልን ተሳትፎት ዞባ ኣብ ሃገራዊ ፌስቲቫላትን ንምሕያልን ንምዕባይን መምሕዳር ዞባ ኩሉ መዳያዊ ደገፍ ከም ዝገብር ኣረጋጊጹ ኣብ መወዳእታ ኣብ ዝቐረቡ ረቓቕቲ ድሕሪ ዝተኻየደ ክትዕንዘተን ተራ ሕብረተሰብን ኣካላት መንግስትን ክዓዝዝ መጽናዕታዊ መደባት ክሰፍሕ ባህላዊ ማእከል ብደረጃ ዞባ ክኽፈት ዝብሉ ውሳነታት ሓሊፎም ኣብ ዞባ ደቡብ ግደ ብቑዕ ስርዓተ ትምህርቲ ኣብ ምሕያል ውፅኢት ተምሃሮ ዝምልከት ሰሚናራት ንመምህራን ተዋሂቦም ወኪል ኤሪና ፊልሞን ትካቦን ዘዳለዎ ዜናዊ ጸብጻብ ሻም ተወልደን ኣብዚ ብ2025 ሚያዝያ ኣብ ከተማታት ደቀ ምሓርን መንደፈራን ዝተኻየደን ልዕሊ 700 መምህራን ዝተሳተፈውን ሰሚናራት ሰብ ሞያ መምህርና ዶክተር ሳልሕ ማሕሙድን ዶክተር ቴድሮስ ስዩምን ንተመክሮ ኣብነታውያን ሃገራት ኣብ ትምህርቲ ምርኩስ ብምግባር ኣብ ዘለናሉ መበል 21 ክፍለ ዘመን ኣብ ምህናፅ ብሉፅ ስርዓተ ትምህርቲ ዝሕለፍ መስራሓት ዝምልከት ሰፊሕ መብርሂ ሂቦም እቶም ክኢላታት ጉዳይ ምዕሩይነትን ዝርግሐን ትምህርቲ ተሳትፎ ሕብረተሰብ ኣብ መስርሕ ትምህርቲ ተራን ኣበርክቶን መምህራን ምሕደራን ኣጠቓቕማን ናይ ትምህርቲ ክፍለ ግዜ ከምኡን ቴክኖሎጂን ትምህርትን ኣብ ውፅኢት ትምህርቲ ዘምጽዎ ጽልዋ ዝምልከት ብኣብነታት ዝተሰነየ መግለጺታት ኣቕሪቦም ንሳቶም ኣስዒቦም ትግባረ ፖሊሲታት ትምህርቲ ኣብ ምሕያል ስርዓተ ትምህርትን ብቕዓት ተምሃሮን መሰረታዊ ምዃኑ ብምጥቃስ ደረጃን ውፅኢትን ትምህርቲ ንምምሕያሽን ንምዕባልን ኣብ ዝካየድ ጻዕሪ መምህራን ሞያዊ ተርኦም ክዕዝዙ ኣዘኻኺሮም ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ደቡብ መምህር ህብትዝጊ ኪዳነ ብወገኑ ንኡር ተምሃራይ ብመንጽር ኣብ ትምህርቲ ዝገብሮ ጻዕሪ እምበር ብተወርሶ ዝመሓላለፍ መንፈዓት ከም ዘይኮነ ብሉፅ ውፅኢት ትምህርቲ ድማ ውፅኢት ዝተዋሃደ ስራሕን ተወፋይነትን ኩሉ ኣካል ሕብረተሰብ ምዃኑ ብምግላጽ ብቕዓት ትምህርቲ ንምውርጻጽ ሓበራዊ ጻዕሪ ክዓዝዝ ኣተሓሳሲቦም ተሳተፍቲ ብወገኖም ኣብ መስርሕ ተግባረ መደባት ትምህርቲ ዘለዉ ሃጋፋትን ብድሆታትን ንምልላይ ዝሕግዝ መጽናዕትታት ክዳሎ ተመክሮ ኣብነታውያን ሃገራት ምስ ናይ ሃገርና ስርዓተ ትምህርቲ ኣዛሚድካ ንምግምጋሙ ተበጉሶታት ክውሰድ ዝብሉ ርእቶታት ኣቕሪቦም ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ዋና ዳይሬክተር ክፍሊ ምርምርን ምዕባል ዓቕሚ ሰብን ኣቶ ጴጥሮስ ሃይለማርያም ኣብ ዘስምዖ መዛዘመ ቃል እቲ ኣብ ተመክሮ ዕዉታት ሃገራት ተመርኪሱ ዝተዋህበ መጽናዕታዊ ሰሚናራት ኣብ ምዕባል ብቕዓት ትምህርቲ ሓጋዚ ከም ዝኸውን ዘለዎ እምነት ብምግላጽ ኣቲናዮ ዘለና መዋእል ሰላም ነቲ ኣብ ትምህርቲ ክንበጽሖ ንደሊ ጥሙሕ ሃገራዊ ልምዓት ዝምጥን ወፍሪ ክንገብር ዝድርኽ ኢሉ ኣብ ዞባ ደቡብ 162 ናይ ቅድመ ትምህርቲ 261 ናይ መባእታ 93 ናይ ማእከላይ 29 ድማ ናይ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ኣለዋ ዕድል ናይ ትምህርቲ ዘይረኸበ ዜጋ ንኸይህሉ ብስሩዕን ዘይስሩዕን መደባት ሓያል ጻዕሪ ይካየድ ኣሎ መደብ ዓርዮትን ትምህርቲ ንዓበይትን ድማ ገለ ካብቶም ብሰፊሑ ዝስራሐሎም ዘሎ መደባት እዮም ኣብ ኢዳምርን ዓዲ ኣረይን ብተሳትፎ ኮም ዝተመርሓ ክልተ ኣብያተ ትምህርቲ ኣብዚ መዳይ እዚ ዘይነዓቕ ኣበርክቶ ከም ዝገብራ ይእመነለን ወኪል ኤሪና ሰመረ እዮብ ንዘዳለዎ ጸብጻብ ሚካኤል ተኽላይ ከቕርቦ እዩ ኣብ ንኡስ ዞባ ሓጋዝ ምምሕዳራት ከባቢ ኢዳምርን ዓዲ ኣረይን ዕድል ትምህርትን ዝሓለፎም ቆልዑን ንመደብ ትምህርትን ዓበይትን ዘገልግላ ክልተ ኣብያተ ትምህርቲ ብምትሕብባር ህዝቢ መንግስትን መሻርክትን ተሃኒፀን እታ ብኣስታት 40 ሚልዮን ነቕፋ ኣብ ምምሕዳር ከባቢ ዓዲ ኣረይ ዝተሃንፀት ቤት ትምህርቲ ሰለስተ ክፍልታት ዘጠቓለለት ኮይና ኣብ ደረጃ ምጽፋፍ ከም እትርከብ ወኪል ኤሪና ሓቢሩ ኣብ ኢዳምር ዝተሃንፀት እውን ብተመሳሳሊ ሰለስተ ክፍልታትን ባስካን ከም እተጠቓልል ዝሓበረ ኣመሓዳሪ እቲ ምምሕዳር ከባቢ ኣቶ ስዒድ ኢብራሂም ኣስገዶም ንኣበርክቶ ምምሕዳር ንኡስ ዞባ ሓጋዝ መጒሱ ተቆጻጻሪ ብቕዓት ትምህርቲ ንዓበይቲ ኣብቲ ንኡስ ዞባ መምህር ገረዝ ጌር ብርሃነ ኣብ ዝሃቡ መብርሂ ህንጸት ናይ ዘናብያተ ትምህርቲ ነቶም ብዝተፈላለየ ጸገማት ዕድል ትምህርቲ ዝሓለፎም ቆልዑን ዓበይትን ናብ ማእዲ ትምህርቲ ብምምላስ ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ዓብዪ ኣበርክቶ ከም ዝህልዎ ገሊጹ ገስጋስ መደብ ትምህርቲ ንዓበይቲ ብሓፈሻ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ዝምስገን ምዃኑ ብምጥቃስ ካብቶም ዕድል ትምህርቲ ዝሓለፎም ቆልዑ ድሮ 8ይ ክፍሊ ዝበጽሑ ከም ዘለዋ ነጺሩ ኣብ ንኡስ ዞባ ሓጋዝ ዕድል ትምህርቲ ንዝሓለፎም ቆልዑ ንምምሃር ብዝወፀ መደብ መሰረት ኣብ ንቁጣታት ሓሸሻይ ዓዲ ኣረይን ኢዳምርን 762 ተምሃሮ ብግቡእ ትምህርቶም ኣብ ምክታል ከም ዝርከቡ 516 ደቂ ኣንስትዮ ድማ ኣብ 15 ንቁጣታት ኣብ መደብ ትምህርቲ ንዓበይቲ ይሳተፋ ምህላወን ክፍለጥ ተኻኢሉ ኣሎ እተን ኣብያተ ትምህርቲ ኣገልግሎት ጀሚረን እኳ እንተለዋ ዘለወን ሕፅረታት ንምምላእ ሕብረተሰብን ምምሕዳርን ጻዕርታት ከካይዱ ተምሃሮ ተማሕጺኖም
أب نؤزبا فورو تمحلالف تحمامات بحفشة حمام عصو دما بفلاي نمطفا أب زحجز ميلاتات تزتيوم أب زغربت أتصاب أب نؤزبا فورو أب قدماي ربعي نايز حزنيا زلنا عمت أب 4 تكالات عنا أستات 267 بحمام عصو زي تلفو كم استمزقبو زغطر دما أزي وزح مخان تقليتهم حلافي تكالات عنا أبتي نوزبا نرس مرهاوي حدقو تمحلالف تحمامات بحفشة حمام عصو دما بفلاي أب زحلف عمت نابستحت الدرجة وريدو منبارو بمذكر أب زلنا وقت جن بست تعزات صفة كم زيادة تغيسو بأجو نمكو صارو كومن مشاركتن مس تكالات عنان وكلت عنان بوهدت كسرحو تلابيوم محدار نوزبا فورو أتو عثمان عرفة بوغنو حمام عصو بمطفاء عنا حبرتسب نموحاس أما حدرتي كبابي نعاوت زوت وطنات مريح تراكت صوتو أزغاخيروم أخي بنياتات حمام عصو نمكلخالن نمطفاءن كجبر أبزلو كم أون حلافنت كوم أما حدرتي تكالات عنان وكلت عنا عدن أب مكلخالت حمام انتاي كخونا لو أبزبلو زعباتات بسفحيتو ميايتوم أب جنفر منيستريت عنا زوبا سميناوي كيح بحري حلافي قوسقواسن حبريتان آتو برهان ألمسجد أب زسمعو قال تعنا حبرتسب نموحاس سلاسل إمام نحد أكال ترايز قدف لزيكونه نفس وكف أكال حبرتسب بحلافنت أبرتي أكسره تسويعهم نبرتي من محدار كبابي مقركا نوزبا لوغو عنسبا كم أكل نايتي نكرامات زقبرو مدلوات أب معك أب حمد الماين زتكورة وفراتات يكايد اللوم أبتي أبسومن سلسة جيزي اللي علي كلتا ميتي عاقمسة بموفارز سلاسل زلو عمام مريت بمفواسن بمرقاءن تحت بايتا أو ماي بمهبتام نزلوهم تساقم ماي اتقال الديقا نمسرح نزلو مدب نممتشاءن زعل مكام زخونة أما حدارتي من محدار كبابي آتو أنغوسوم أسم الله شحبيروم نتسرح زكاتات الزلو أبال منيستر حرشا آتو حقو سهل دما زاقيت كاب حموشتا مترو كساب 15 مترو زنوحاتو لعلي 8 كترتات تسريحو كم زلو بمتقاس قدم كرامات نمززامو تساتفو هزبي كعزز أزغاخيروم أكاد سرح نوزبا لوغو عنسبا آتو ملأك قبري هوت بوغنو شقراتكا ألاليخا نمفتحو عقمخا زفكرو تبقسو موساد كخسكو زلو باهلي مخانو بمحبار قالوت من محدارات كبابي تمساسالي تبقسوتات كوزدات قويعوم من محدار كبابي مقركا سلسة عدتات مالت مقركا عدور حسابن دقي داشمن اتترنف كوينة أستا سلسة شعن حموشتميتن نبرتي اللوام كاتيلو زقرب زينا هاجرات وصاين مكتالكم دقيمة بخبري عدن زينا وصاي قال أيوة على حد قناة حد مقدي استسميه قطباوي تبقسو تشاينا كاب 25 ميازيا أب كتما بيجين يقانا علوم أبزي لوم 27 ميازيا زازم وعلى مرحة 37 هاجراتن وانا صحفي حبرات هاجرات زركبوهم مرحتي أهجراوين ودباتن يساتو في اللوم بريزيدنت تشاينا شي جين بينغ أب زسمعو مخفت مدره كدمي كلتا عمت أب تخايدة تمساسالي وعلى زواتسه مرحة قدنا نايتي كتباو تبقسو عبيت عوتات كم استقوانات صفة بمحبار نعوت نايتي تبقسو كلن هاجرات بحبار كسرحة تسويعوم اتوعلا لومي حبراوي مجلس إكوتس تثبيت اللوم كتباوي تبقسو حد قنات حد مقدي نيسيا بحفشا نيشاينا دما بفلاي مس أهجر أفريقيا أوروبا مأكلاي مبراقن أمريكان زراخب مسمرات موقعازيا بحري بابور مدرن بمهناتن بممعبالن نزلو كتباون نقداون زمدنا نمعباي زعلم مخانو يحبرن أمريكان جابانن أب مونغو انتفت إرزلو نقداوي متفنان مفتاح كتتاوي زررب لعلوة وكلتي جميرا كم زلوا أب زقلت أولو زلو قدماي منيستر شينزو أب بقندو أب نقداون كتباون زمدنا كلتي انحقرا زتكورة زررب مس بريزيدنت ترامب نمكياد كتما واشنطن أتيوم بريزيدنت ترامب تمال 26 ميازيان قدماي منيستر أب تقبلو أبز الزراربلو نقداوي زمدنا أمريكان جابانن داقم نمخلاس زكايا زلو زررب وكلت كلتين هاجرات صبو غزغاس يمزقب كم زلو أنتيروم بريزيدنت ترامب وسيخو أبت زررب جابان كاب أمريكا بزح أصوار كتشمت كوان تتصنحت قبل علي التاو حرشاوي فريات أمريكا أمبيراتو زلا لعلمة أن كرز كتاليو حتو قريب الله كم زلو بمحبار قدمتي زمت ورح جنبوت أب جابان كايدوت إن زلو مبصح كلتين هاجرات أب سمع كبس حزلو تخلو لعل مخانو أرديوم قدماي منيستر أب بوغنو اتي نقداوي زررب فرق ركبو زلو امنت قليسوم
ኣብቲ ዝርርብ ጃፓን እቲ ቀንዲ ኣተኩሮ ኣብቲ ወሰኽ ቀረጽ እታው ተነቢሩሉ ዘሎ ምህርቲ ክኸውን እኳ እንተጠለበት ኣሜሪካ ግን ጉዳይ መምርሒታት ባጤራውን ክዝረበልያ ተሓትት ዘላ ፕሬዚደንት ትራምፕ ኣብ መንጎ ሃገሩን ጃፓንን ኣብ ዝካየድ ንግዳዊ ምልውዋጥ ዘይምዕርይነት ከም ዘሎ ብምግላጽ መንግስቲ ጃፓን መፍትሒ ከናድየሉ ክሓትት ጸኒሑ እዩ ፕሬዚደንት ፈረንሳ ኢማኑኤል ማክሮን ኣዋርሕ ንዝወሰደ ናይ ተቃውሞ ሰልፍታት ሰብ ብጫ ጅለ ንምህዳ ኣብ ምርጋ ማሕበረ ቁጠባዊ ህይወት ዜጋታት ዘተኮረ ስጉምታት ክወስድ ምዃኑ ኣፍሊጦም ፕሬዚደንት ማክሮን ብ25 ሚያዝያ ኣብ ዝሃቦ መግለጺ ብፍላይ ኣብ ማእከላይ ቀጸላ ካብ ዝርከቡ ሰራሕተኛታት መንግስቲ ግብሪ ከጉድልን ኣብ ጉዳይ መልዕሎ ምምሕያሽ ክገብርን ምዃኑ ሓቢሮም ብዘይካዚ ኣብ ጽላታት ትምህርትን ጥዕናን ሓፈሻዊ ምትዕራይ ክግበር መደብ ከም ዘሎ ፕሬዚደንት ማክሮን ገሊጾም እዚ መግለጺ ነቲ ብፍላይ ኣብ ርእሰ ከተማ ፓሪስ ማሕበረ ቁጠባዊ ቅልውላው ኣስዒቡ ዘሎ ናይ ተቃውሞ ሰልፍታት ብኸፊል ክህድኦ ከም ዝኽእል ግምታት ኣለዎም ይኹን እምበር ሰልፈኛታት በቲ ዝተኣትወ መብጻዕታት ገና ከም ዘይዓጎብዮም ዝሕብሩ ዘለዉ መንግስቲ ፈረንሳ ናይ ግብሪ ኣታዊ ወሰኺ ከም ዝገብር ድሕሪ ምግላጹ ኣብ መወዳእታ 2018 ዝተጀመረን ዝቕጽል ዘሎን ሰላማዊ ሰልፍታት ናብ ተቃውሞ ከም ዘምርሐ ጸብጻባት ይጠቕሱ ዩክሬን ብመገዳ ናብ ሃገራት ኤውሮጳ ዝለኣኽ ነዳዲ ሩስያ ዝተበከለ ኮይኑ ብምርካቡ ንግዚኡ ከም ዘቋረጸቶ ኣፍሊጣ ፖላንድ ጀርመንን ስሎቫኪያን በዚ ብዩክሬን ዝሓልፍ መስመራት ከካይድኦ ዝጸንሐ እታው ነዳዲ ሩስያ ዛጊት ምንጩ ብዘይተረጋገጸ ምኽንያት ተበኪሉ ድሕሪ ምጽንሑ ናይ ምቁራጽ ስጉምቲ ወሲደን ኣለዋ እቲ ዝተበከለ ነዳዲ ዝሓልፈሉ መስመር ሙሉእ ብምሉእ ከም ዝነጽህ ክሳብ ዝረጋገጽ እታው ነዳዲ ሩስያ ከቋርጽ ምዃኖም ሰብ መዚ ዩክሬን ኣፍሊጦም ዘለዉ ነቲ ዝተፈጥረ ብከላ ንምንጻህ ኣብ ዘድሊ መስርሕን ኪኒኡ ዝህሉ ዝምድናን ዘተኮረ ዝርርብ ምስ ወከልቲ መንግስታውያን ትካላት ነዳዲ ቤላሩስ ዩክሬን ጀርመን ፖላንድን ስሎቫኪያን ከም ዝተኻየደ ዝገልጹ ሰብ መዚ ሩስያ እቲ ሰደድ ኣብ ዝሓፀረ ግዜ ዳግም ክጅምር ምዃኑ ኣፍሊጦም እቲ ግዝያዊ ምቁራጽ ኣብ ፖላንድን ጀርመንን ንዝርከብ ናይ ምጽራይ ነዳድን ውጽኢት ነዳድን ትካላት በቐንዱ በዓሉታት ዝጸሉ ምዃኑ ክኢላታት ይሕብሩ ሩስያን ኢራንን ወተሃደራዊ ዝምድንአን ከደንፈዓ ተረዳዲአን ሚኒስትራት ምክልኻል ክልቲአን ሃገራት ትማሊ 26 ሚያዝያ ኣብ ከተማ ሞስኮ ኣብ ዘካየድዎ ርክብ ወተሃደራዊ ዝምድና ሃገራቶም ብዓይነቱን ምሕያል ክሰርሑ ኣብ ምርድዳእ በጺሖም ነቲ መደብ ክውን ንምግባር ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ክውድቡ ምዃኖም እውን ኣብቲ ርክብ ኣፍሊጦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሩስያን ኢራንን ግብረ ሽበራ ንምግታእ ከካይድኦን ዝጸንሐ ሓበራዊ ምትሕጋዝ ከም ዘሕይልኦ እቶም ወተሃደራውያን ሰብ መዚ ገሊጾም ክልቲአን ሃገራት ቅልውላው ሶርያ ብሰላም ንምዕራፍ ከካይድኦን ዝጸንሐ ጻዕሪ እውን ብዝለዓለ መልክዑ ከም ዘቕጽሎ ሓቢረን ሩስያ ኢራን ቱርክን ነቲ ቅልውላው ንምዕራፍ ሓያሎ ርክባት ከም ዘካየዳን እወታዊ ውጽኢት ከም ዝተረኽቦን እየን ዝጠቕሳ ናይ መወዳእታ ዜና ኣብ ጋና ብሰብ ኣልቦ ነፈርቲ ዝተሰነየ ብዓይነቱ ናይ ፈለማ ዝኾነ ጥዕናዊ ወፍሪ ይካየድ ኣሎ ቀንዲ ዕላማ ናይዚ ኣማኢት ሰብ ኣልቦ ነፈርቲ ዝሳተፍኦ ዘለዋ ወፍሪ ርሑቕ ከባቢታት ሃገር ንምብጻሕ ምዃኑ ሰብ መዚ ጥዕና ሓቢሮም እዚ ወፍሪ ንልዕሊ 2,000 ትካላት ጥዕና ብምሽፋን ኣስታት 12 ሚልዮን ሰባት ናይ ምኽታብን ካልእ ህጹጽ ደገፍን ክግበር ምዃኑ ተገሊጹሎም ተመሳሳሊ ጥዕናዊ ወፍሪ ኣብ 2016 ኣብ ሩዋንዳ ከም ዝተኻየደ ጸብጻባት የረድኡ ኣገልግሎት ሰብ ኣልቦ ነፈርቲ ኣብ ጽላት ጥዕና ካብ ግዜ ናብ ግዜ እናሰፍሐ ይመጽእ ከም ዘሎ ይዝግለጽ ነዚ ሰዓት ዝተዳለወ ሓፈሻዊ ዜናዊ መሰናድኦ ኣብዚ ተዛዚሙሎ ምስ ተረፉ መደባት ኤሪ ቲቪ ብሩኽ መዓልቲ سلام كم يسعدكم كبرات عزب تعلت زينا سبورت ونو زينا زغرب لكم ميكال حرقوم بمغنيات مبل 20 متن عامت بعنا صنات ايرترا بهاجراو فدرشن كعسو غير ايرترا توديبو زكير زلو هاجراو وددر تحت 17 عامت تمال عربي بثلاث صوتات قصيل نيرو
فلما ناب ميدا زورة زوباتا دوبا وكيه بحرن قاش باركاني نيرن عاب نايكر معرفت تصوتا دوبا وكيه بحر عم بإسراش ديشندق كان محمد عقا حيدا بزرغبتا شتو حد بارو مرحان عرفتو تيام دعير عرفتا بزغصرت صوتا قاش باركا حيلا غريبا كموتشيدو خام مبل 4 شومتن كوم خصوصا كريتندق كاب حمد إدريس بزرغبتن كريت الشتو تات كاب دحريتا بقيسا كريتا وحد تعويتا سعيبا ناب ميدا زورة زوباتا كاسيمنا وكيه بحرن عن سباني نيرن عاب نايكر معرفت تصوتا سيمنا وكيه بحر بكاليتدا كاب مراد محمد بزرغبتا شتو مرحنت كت حسكي لام عن سبا مبل إسرائيل كاب هرمون فوتسو معرض قبرا شطو رخيبا بزغا كريتين زوباتات نعرفت حدا وحدا تفلالين دحر عرفتا بزغصرت صوتا سوسغ الشطو ينبرن صوتا خابني حبار عود حدا وحدا تزازيموم سالساي صوتا نمكيانا ميرا زورة دخا ماكلن دوبو بني نيرن ابناي كم عرفت صوتا دوبو با مبل عسوتو روعت دغ كاب الكسندر مسفن مرحنة تتحزا الشطو رخيبا نيرا انتغونا ماكلا مبل 25 كاب سالمان احمد معرض قبرتا الشطو بمركبا صوتا حدا وحدا عرفتا مرحم دعير عرفتا بزغصرت صوتا استغستلوت اينبرن اتقدم دما بني حبار عود حدا وحدا تزازيمو بمغنيات مبل 28 عامت صنبلنا صنت إيرترا بهاجراو فدريشن كعسو እግሪ ኤርትራ ተወዲቡ ዝካየድ ዘሎ ውድድር ሎም ቀዳም ኣብ ዕረፍቲ ድሕሪ ምውዓል ጽባሕ ሰንበት ካብ ሰዓት 1 ድሕሪ ቀትሪ ጀሚሩ ኣብ ስታዲየም ኣስመራ ብዝካየደ ዛዛ ምጽዋታታት መጋርጁ ከዓጹ እዩ በዚ መሰረት ቀዳማይ ጾታ መንጎ ዓንሰባን ዶባው ቀይ ባህርን ክኸውን ካልኣይ ጾታ መንጎ ጋሽ ባርካን ዶቦብን ሳልሳይ ጾታ መንጎ ማእከልን ሰሜናዊ ቀይ ባህርን ክካየድ እዩ ነዛ ሃገራዊ ውድድር እዚ ዞባ ሰሜናዊ ቀይ ባህሪ ብ8 ነጥቢ 4 ጸወልታ ሸቶ ክትመርሖ ኸላ ማእከል ብሓንቲ ጸወልታ ሸቶ ተበሊጻ ኣብ ካልኣይ ደረጃ ክትርከብ ዶቦብን ጋሽ ባርካን ወከፈን 6 ነጥቢ ኣኪበን ሳልሳይን ራብዓን ደረጃታት ሒዘን ኣለዋ ዞባታት ዓንሰባን ዶባው ቀይ ባህርን ክልተ ኮምኻ 1 ነጥቢ ኣኪበን ናብ ዛዛ ምጽወታ ከምርሐን ጽባሕ ሰንበት 4 ዞባታት ማለት ሰሜናዊ ቀይ ባህሪ ማእከል ዶቦብን ጋሽ ባርካን ሻምፒዮን ንምዃን ዕድል ዘለዎም ብምዃነን ኣብ ሓደ ዝካየድ ጸወታ ዓቢ ትኹረት ረኺብሎም ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ንኣፍቃሪ ናይዚ ዓውዲ ነዞም ተካእቲ ዝኾኑ ተጻወቲ ንምትባዕ ዕድመ ከቕርብ ከሎ መእተው ኸኣ ብነጻ ምዃኑ ኣፍሊጡሎም ስፖርታዊ ውድድራት ህዝባዊ ሰራዊት ከተማ ከረም ብዝተፈላለዩ ጸወታታት ይቕጽል ኣሎ በዚ መሰረት ኣብ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ናቕፋ ንመጋሪ 5 ባዶ ክትረትዓ ኸላ ሓፊር ምስ ሽሽታ ባዶ ሽሽታ ንሓፊር 2-1 ኣብ ኩዕሶ መርበብ ደቂ ኣንስትዮ ዳዕሪት ንሓፊር 2 ባዶ መጋርሕ ንሽሽታ 2-1 ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ሽሽታ ንመጋርሕ 3-2 ዛግራ ንላልምባ 3 ባዶ ኣብ ኣትሌቲክስ ዝላ መሬትን ልዕሊ ዝላን ደቂ ኣንስትዮ ቀዳመይቲ ሓበን ተስፋይ ዳዕሪት ካልኣይቲ ሰናይ ተወልደ ናፋ ሳልሰይቲ ራይ ርእሶም ላልምባ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ዝላ መሬት ቀዳማይ ዳንኤል ዮሃንስ ላልምባ ካልኣይ ኢብራሂም ዑስማን ናፋ ሳልሳይ ሳልሕ ሱሌማን ላልምባ ዝላ መሬት ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ብርክቲ ዳዊት ዳዕሪት ካልኣይቲ ሱዙ ትካቦ ላልምባ ሳልሰይቲ ስምረት ገብረ እግዚአብሔር ላልምባ ኣብ ተመሳሳሊ ዓይነት ጾታ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ሳሙኤል ጎይቶም ሽሽታ ካልኣይ ኤፍሬም ወልደ ሚካኤል ላልምባ ሳልሳይ ሄርሞኒ ካሎ ናፋም ኣብ ጨመተ ትኽሲ ደቂ ኣንስትዮ ሽሽታ ዳዕሪት ላልምባን ዕውታት ክኾና ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ኸ ሓፊር መጋርሕ ዳዕሪት ብምዃን ተዓዊተን ኣለዋ ብዘይካዚ ኣብ ውድድር ጉታ ገመድ ደቂ ኣንስትዮ ዳዕሪት ንናፋ 3 ባዶ ሓፊር ንሽሽታ 3 ባዶ ላልምባ ንመጋርሕ 3 ባዶ ዳዕሪት ንሓፊር ሽሽታ ንናፋ ኸ ብተመሳሳሊ ውፅኢት 3-1 ረቲዕነን ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ናቕፋ ንመጋርሕ ላልምባ ንሓፊር ብተመሳሳሊ 3 ባዶ ክረትዕን ከለዋ ላልምባ ንሓፊር 3-1 ተዓዊታትላ በዚ መሰረት ንዋንጫ ዝሓልፋ ካብ ደቂ ኣንስትዮ ዳዕሪት ኣንጻር ላልምባ ካብ ደቂ ተባዕትዮ ኸ ላልምባ ምስ ዛግራም ኣብ ኩዕሶ መርበብ ደቂ ተባዕትዮ ዛግራ ንዳዕሪት 3-2 ላልምባ ንናፋ 3-1 ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ኸ ላልምባ ንናፋ 2 ባዶ ተዓዊተን ኣለን በዚ መሰረት ንዋንጫ ዝሰገራ ካብ ደቂ ኣንስትዮ ዳዕሪት ኣንጻር ላልምባ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ኸ ዛግራ ኣንጻር ሓፊር ክጻወታየን ኣብ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ዳዕሪት ንመጋርሕ 3 ባዶ ክትዕወት ኣለኻ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ድማ ዳዕሪት ምስ መጋርሕ 1-1 ተፈላሊን ክቡራት ዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም ሰላም